السلام عليكم. تحياتي أعزائي الطلاب المقبلين على اجتياز المباريات ديال ميتين الانصام ايتترا. بون في هاد لا سيونس فيديو غادي نديرو دي زيكزيرسيس دو بريباراسيون كونكور بالضبط لي نومبر كومبلكس باش تعرفوا الافكار اللي خص تكون عندكم والحوايج اللي خصكم تركزوا عليها بزاف والنوع ديال الاسئله اللي تقدروا يتحطوا. على بركة الله نبداو بالتمرين الاول. هو بالمناسبه تمرين مقترح ماشي زعما كنتحطوا داكشي، ولكن يعطيكم فكره كيفاش توجد الكونكور واش هما الحوايج اللي خصك تركز عليهم في الدرس، لانه التمارين ديال الكونكور ماشي هما التمارين ديال الامتحان الوطني. اذا في هذا ليكزيرسيس بلا ما نطول عليكم بزاف، في هذا ليكزيرسيس عطاوكم ان ريال ان نومبر ريال وعطاوك زد un nombre complexe si que le module ديالو هو k. On pose le nombre complexe z moins k sur z plus k. alors la partie réelle هي وحده في هادو. هنايا شكون هي فيهم اللي صحيحه؟ مثلا هذا تيتحط السؤال ديال الكونكور يعني تيكون داكشي معطيات قليله بزاف وخصك تيسيدي شكون اللي صحيح. اذا هنا الخطه اشنا هي؟ بطبيعه الحال ما غاديش ندير ديك لا ميثود ديال لا فورم الجبريك، داكشي ما خدامش. اللي هنا خصني نتفكر هو هاد لا فورمول اللي هي ديال لا بارتي ريال. هادي لا بارتي ريال دان نومبر كومبلكس هي زد بلس زد بار سور 2. هادي هي اسهل طريقه اللي غادي ندير. اذا اللي غادي ندير هنا هو غادي نشد هذا، شد هاد نومبر كومبلكس. دابا غادي نقلب على الحل. هاد نومبر كومبلكس غادي ندير الكونجوغي ديالو، غادي نعوض زد موان كا بلس زد بلس كا بلس هو خصني نزرب شويه. يعني هنا خصني نكتب كوريكتومون لو كونجوغي ديال هذا. الوغ عرفتوا البروبرتي ديال الكونجوغي، لو كونجوغي ديال الكوسيون هو لو كوسيون دي كونجوغي و لا سوم هي لا سوم دي كونجوغي. وهنا نوبليي با بلا انه كا سي ان نومبر ريال. دونك لو كونجوغي هو الميم. دونك اللي بيعطيكم هي زد موان k z bar moins k sur z bar plus k. إذا اللي غادي تعطيكم réduire au dénominateur تعطيك z plus k z bar plus k وهنا z moins k facteur de z bar plus k plus z plus k و زد بار موان كا. هنا واخا تيبان لكم هادشي طوال راه غادي يكونوا دي سامبليفيكاسيون. اولا هنا اللي مطلوب مني هو غادي نخلي بعدا هذا ما غادي نديفلوبي بور لو مومون. الوغ جو في ديفلوبي هادي. الوغ ديفلوبمون ديال هادي زد فوا زد بار اما نخليها هكا اما نغومبلاسيها بار لو موديل او كاري. ياك هنا عاوتاني نفكركم بلا فورمول سويفونت اللي لا فورمول z fois z bar هي موديول دو z au carré. إذا غتعطيكم هادي دونك بلس z k موان k z bar موان k au carré بلس عاوتاني موديول دو z au carré موان k fois z بلس k z bar moins k au carré sur هذا لوزيميناتور. هنا ما غادي نديفلوبي وغادي نشوفو علاش. الوغ هنا موديول دو زد او كاري اش قلنا عطاوكم هنا في لي دوني موديول دو زد هو ك. دونك هذا هو ك وإلا درتيه مع هذا مشى مع هذا وهذا هنا هو ك او كاري باردون ك او كاري يمشي مع هذا اش بيبقى زد ك موان زد ك. هذا مشى مع هذا يعني زيرو. Donc la réponse est A. Il y a la bonne réponse. Voilà. On dit d'abord exercice numéro 2. Voilà, la question fréquemment مقطعت تعرف لي نومبر كومبلكس ولكن لا سو ديالها بسيط بزاف الا عرفتي واحد الحاجه. اذا عطيك هاد لو نومبر كومبلكس كي سيكري cos p sur n plus i sinus p sur n avec n appartient à n étoile. هاد لا سوم اسكو
c'est 1 plus I, ou la 1 plus I tangente, ou la 1 plus I tangente P sur 2 moins 1, ou bien aucune des réponses. C'est-à-dire l'option là كتحط هي بزاف كتحط انه حتى وحده في هذوك لي بروبوزيسيون ما صحيحه تقدر تكون. اذا اللي غادي نديرو انا جو في رابلي عاوتاني لا فورم اكسبونونسيال خصكم تكونوا عارفه هنا نو كوس الفا بلس اي سين الفا راه هي كتكتب هي اكسبونونسيال اي الفا. دوزيام شوز اللي خصك تكون عارف هنا هي هاد لا سوم، هادي بحال سويت لا سوم ديال سويت كونسيكوتيف دون اون سويت جيوميتريك. الى عاقلين الا كان سي كيو ديفيرون دو 1 الوغ اذا درتي هاد لا سوم 1 بلس كيو بلس كيو او كاري جوسكا كيو على بيسونس ان موان 1 اش تعطيك 1 موان كيو على بيسونس ان 1 موان كيو. هذه خصك تكون عارفه حافظها، كتخدم في لي نومبر ريال وكذلك لي نومبر كومبلكس. دونك اول حاجه باش غادي نبدا جو في ريدوير هاد لا سوم هادي 1 بلس اوميغا plus oméga à la puissance n moins 1, c'est 1 moins oméga à la puissance n sur 1 moins oméga. Voilà. هنا عاوتاني غادي نستعمل لا فورم اكسبونونسيال. اوميغا هو اش؟ اوميغا هو كوس بي سور ان بلس اي سينوس بي سور ان، c'est-à-dire هي اكسبونونسيال اي بي سور ان. دونك إلا درنا اكسبونونسيال على بيسونس ان اش بغات تعطينا؟ بغات تعطينا اكسبونونسيال اي بي سور ان لو تو لا بيسونس ان. المهم بروبريتي ديال الاكسبونونسيال كومبلكس هي اي بي هي موان 1، يعني اون تو اش غتعطينا هاد لا سوم هي 2 سور 1 موان اكسبونونسيال اي بي سور ان. مزيان. دونك عاوتاني اش باقي لي؟ باقي ما وصلتش هنا لا ريبونس، ما يمكنليش نديسيدي شكون هي لا بون ريبونس. باقي لي واحد الخدمه اخرى خصني نديرها، ولكن خصني نعرف واحد لا فورمول اخرى. هاد لا فورمول الوغ كل فورمول تنعطيكم عاودوا راجعوها راه مزيان، تعاودوا هادو كاع ديزاستيج يكونوا في راسكم. الا تحطات لك هادي هكا بغيتي تردها سو فورم اكسبونونسيال، دونك اش تدير؟ كتفاكتوريزي بار اي اكسبونونسيال الفا سور 2 ومن بعد تعطيك هنا اي اكسبونونسيال موان الفا سور 2 موان اكسبونونسيال اي الفا سور 2. وهنا تنديرو لا فورمول دولير بالنسبه لهادي غتعطيك 2 اكسبونونسيال الفا سور 2 موان 2 اي سينوس الفا سور 2، وهي اللي غادي نديرو هنا. هي اللي غادي نديرو هنا هي اللي غتعطينا 1 ايتيغال 1 سور موان 2 اي exponentielle i pi sur 2 fois n sinus, attention, on a qu'un 2 sinus i pi sur 2 fois n. Donc on a simplifié par 2 مشات هاد moins 1 moins i غادي نضربو في i الفوق والتحت غتولي موان i او كاري هي 1 بلس 1 هنا بتولي i الفوق، وهنا هاد ليكسبونسيال بطلع بتولي اكسبونونسيال موان بي سور 2 n، وهنا بتولي عندكم سينوس بي سور 2 n. هنا جيسبر هنا راه قربنا الجواب. دونك اي هذه هي كوس موان بي سور 2 n اور كوسينوس سور فونكسيون بير، وهنا سينوس سور فونكسيون امبير. دونك هادشي تنزل بشويه لان الكونكور خص يكون عندك هاد ليسبري هذا. و جو في ديفيزي بار سينوس بي سور 2 n. دونك غادي نحاول نجبد لا فورم الجبريك. الوغ هنا اي فوا موان اي هي موان اي او كاري هي بلس 1، وهذا على هذا بيعطيك 1 بلس اي كوسينوس كوسينوس بي سور 2 n سينوس بي سور 2 n. وهذه هي الانفيرس ديال لا طونجونت. الانفيرس ديال لا طونجونت هي هذه، والانفيرس ديال لا طونجونت هو 1 بلس اي
tangente pi sur 2 moins pi sur 2z. Voilà, درت البروبريتي ديال deux angles supplémentaires. دابا عرفتيهم. تعرفوهم هادو راه عندكم سينوس ديال بي سور 2 موان الفا هي كوسينوس الفا، وكوسينوس ديال بي سور 2 موان الفا هي سينوس الفا. دونك الا درتي طونجونت ديال بي سور 2 موان الفا راه تعطيك l'inverse ديال الطونجونت. Donc maintenant, je peux répondre à la question. Je peux choisir la bonne option, la bonne réponse. Donc la bonne réponse, c'est yes. C'est la bonne réponse. Yes. Année de jeu d'abord, la question l'exercice numéro 3. Il y a le nombre de solutions de l'équation. Z au cube plus module de Z égale à 0. On a deux solutions, ou bien trois solutions, ou bien 4, ou bien 5. المهم الناس اللي كانوا سيونس مات غادي يكونوا داروا بحال هاد ليكسيرسيس. اما بالنسبه للناس اللي كانوا سيونس فيزيك ولا اس في تي، المهم الحل هنا اش نديرو، تشدوا هاد العلقه ونكتبوا ان زد كوب تيكال موان زد بار. غادي ندخلوا الموديول. Alors par les propriétés du module, هذه هي module ديال z au cube وهذه هي module du z. لأنه l'opposé عنده le même module, conjugué عنده le même module. غتجيب كلشي لهنا وتفاكتوريزي par z à tous les modules du z au carré moins 1 égale à 0. Donc module du z égale à 0, ou bien module du z au carré est égal à 1. Radicatique z égale à 0, ou bien module de z égale à 1. Alors, module de z égale à 1. Alors, si module de z est égal à 1, alors je peux écrire z, voilà, c'est une propriété, z, l'exponentielle i θ. Donc, batouler l'équation, elle va devenir exponentielle i 3θ plus exponentielle conjuguée d'IRADI moins θ est égal à 0. Multiplions par exponentielle et θ, pathétique exponentielle et θ fois 4 plus 1 égale à 0. Pathétique z à la puissance 4 plus 1 égale à 0. On va dire z à la puissance 4 est égal à moins 1. Donc, combien de solutions? Il y a 4 solutions. Voilà, donc les racines, quatrième d'IL moins 1, donc c'est qu'il y a 4. D'accord? Aussi, d'ailleurs, la solution de 0, c'est une solution. Donc, la bonne réponse, il y a 5. Il y en a 5 solutions. Maintenant, on résout l'exercice 4. Je suis à un niveau de l'eau. Je suis upset à l'idée. On a tout simplement z un nombre complexe en nul. Argument de z bar moins argument de moins z. À quoi est égal? Wesh pi ou la moyenne de pi, pi sur 2 moins pi sur 2 modulo de pi. Il suffit de rappeler les propriétés de l'argument. Argument de z bar, c'est quoi? C'est moins argument de z modulo de pi. On a argument de moins z bar. Alors à cause de moins, c'est plus argument de z bar modulo de pi. On a ici pi moins argument de z modulo de pi. Donc on va faire la substitution. Argument de z bar moins argument de moins z bar. Alors remplaçons, c'est moins argument de z. On a le moins. Voilà, on va tous les moins pi plus argument de z modulo de pi.
On va simplifier, c'est moins pi modulo de pi. Alors, c'est pas encore terminé. Wesh, la réponse est oui, parce que n'oubliez pas, la STA de pi, c'est la même chose. La STA de pi, toujours modulo de pi, les pi. Donc, la bonne réponse est A. Un deuxième exercice 5. Z, un nombre complexe. L'argument modulo voit Z, l'argument modulo voit pi sur 4, le modulo voit 2 racine de 2. Alors, argument ديال c'est 2pi. هذه la question تاعك تحت بزاف دونك كي غادي نديرو اولا غادي نكتبو Z sous forme exponentielle. قالنا l'argument هو pi sur 4 le module. Voilà, donc Z sous forme exponentielle, c'est quoi? C'est 2 racine de 2 exponentielle pi sur 4. Donc si je fais Z à la puissance 3, 2 racines de 2 à la puissance 3, il y a 8. On a c'est exponentielle 3pi sur 4. Donc, je dis 8 plus 8 exponentielle 3pi sur 4. C'est-à-dire il y a 8 plus z au cube. C'est ça? C'est-à-dire il y a 8 plus z au cube. Voilà, j'ai remplacé. On va dire 8 en facteur. 1 plus exponentielle 3pi sur 4. On a comme l'astuce, comme تقلوا comme 1 plus i alpha. C'est-à-dire que tu factorises par i alpha sur 2. Moi, tu as exponentiellement alpha sur 2 plus exponentielle i alpha sur 2. On a, d'après formulaire, c'est 2 fois cos alpha sur 2 exponentielle alpha sur 2. Donc, il a طبقت هذه هنا. Donc, غادي تعطينا égal 8 fois 2 cos 3pi sur 8 exponentielle 3pi sur 8. Alors, avant de donner la réponse, il y a 16 cos 3pi sur 8 exponentielle 3pi sur 8. Alors, on voit l'argument. Je dois m'assurer que c'est positif. Est-ce qu'il est positif? Donc, il suffit de remarquer que 3pi sur 8, elle est strictement comprise entre 0 et pi sur 2. Ceci implique que cosinus de 3pi sur 8 strictement positif. Donc, l'argument, voit 3pi sur 8. Donc, la bonne réponse est B. Alors, ملي هنا تيبان لكم علاش خصكم تركزوا بزاف هادوك لي زيدونتيتي ديال بحال هادو. راه درنا 2 فوا درنا 1 plus exponentielle alpha ou 1 moins exponentielle alpha ou la forme exponentielle, propriété de l'exponentielle complexe. Alors, l'exercice 6. Et voilà. C'est l'application des nombres complexes à la géométrie. Voilà. هنا حتى la formulation ديال la question مختلفة. هنا عاطينك répondre par vrai ou faux. خصك تعطي الرأي ديالك في كل proposition هنا. اش عاطينك هنا؟ عاطينك M1, M2, M3, M4. المهم هادو لي زافيكس ديالهم sont des points tels que هذا c'est un carré. قال لك alors vrai ou faux. هاد لي proposition اللي عاطينك هنا. غادي نمشيو بوحده بوحده. Alors, un carré, bon, voilà, un carré, ouais, M1, M2, M3, M4. Alors, Z1 plus Z3, Z1 هنا و Z3. Donc, là, c'est le milieu ديالهم راه بيعطيك Z1 plus Z3 sur 2. ou là, c'est le milieu ديال هادو بيعطيك Z2 plus Z4 sur 2. Or, un carré, c'est un parallélogramme. Donc, les diagonales ont le même milieu. Donc, les deux sont identiques. On simplifie par deux radicaux
égaux. Donc vrai. Proposition vraie. Le module de Z1 moins Z2 est égal au module ديال هادي est égal au module ديال هادي. Alors là, je rappelle, le module de Z1 moins Z2, c'est la distance M2, M1, etc. pour les autres. Alors ça, c'est un carré. Alors la distance est égale à la distance, est égale à la distance. Donc rapidement, ça c'est vrai. La proposition, il est vrai. Alors, زايدين كتا la proposition, la distance M1, واش la distance هذه قلبها distance هي M3 M1, est-ce qu'elle est égale à la distance M4 M2 M2 M4, voilà. لا بحال M1 M3 بحال. Donc هنا هادو راه les diagonales d'un carré sont identiques, sont égaux, donc vrai. La dernière proposition, واش هاد l'équation est un imaginaire pur. ايوا تشوف هنا هادي عندها علاقة بلونغل دغوا اللي هو هذا. شوف هاد لو رابور عندك هاد لونغل ديال هادو إلا درتي باغ إكزومبل ام دو ام 4 راه orthogonal ولا perpendiculaire à M1 M3. Donc il a درتو l'angle formé par les deux vecteurs هادو راه بيعطيك بي سور 2 ولا موان بي بلس وموان المهم وحده فيهم. يعني l'argument ديال Z3 moins Z1 sur Z4 moins Z2 est congru à plus ou moins 1 de P. يعني هذا c'est un imaginaire pur اللي عطينا هنا. Donc vrai. Et merci de votre attention. إذا هذه حصة ديال لي نومبر كومبلكس. باقي غادي ندير حصص أخرى إن شاء الله. غادي نمشيو باغ تيم، ما غاديش نشدو كونكور نصحو، ولكن غادي نشدو لي تيم. مرة غادي ندير لي فونكسيون، مرة غادي ندير لي ليميت، مرة لا ديغيمي. بطبيعة الحال هادشي مع التشجيعات ديالكم، وبون شونس وحظ سعيد لكم كاملين.